Fotoasî sunar. شبا حوزه سب خاطر هارون کرد دیاری هر بجی با حوزه دلا هر بجی وای سرگ بادی بگم چه هر هی هی. هر بجی فاروق هر بجی بیجی قرقاش آنیسی. بله شباش عمران ابطانه سب خاطرا دایکا خواه زینب ابطانه و جماعت آوی هر بجی برم عمران ابطان هر بجی. Faruk me bu xatirê Qaraqaş Anêsê kîne dûrî. Ya Faruk me bu xatirê Qaraqaş Anêsê rêz û silav her bijî. Here bira. Çêke. Havîna havîna gundê solan avîna serda hat û mirşîna serok tinê şêrîna ya bigîse ya bigîse gundê solan bigîse serda hat û behêze serok tinê ezîze. Hera bro çêke. Allah Allah Allah. Hey. Yo. بله شباش آزاد آلتان سب خود را بگو زبه همه میمانا که داری هر بشه آزاد آلتان یا آزاد آلتان اش بخاطر گنجن گند نروی سب خود را گنجن نروی هر بشه گند نروی هر بشه شباش هارون و یا فاروق سب خود را گنجن قراقاشا فاروق بخاطر قراقاش هنی سکره داری هر بشه بله شباشو عبدالله یıldız'a سب خاطر همه مسافر رو کرا دنوا یا برم عبدالله یıldız سب بله بخاطر بگذابه همه میبانا یا عبدالله یıldız'a بخاطر بگذابه غیر عبدالله بتنه مسافرا هر بشی عبدالله یıldız هر بشی. چشم خاطر اخور یıldız و هامان نیه سرگمندی یا مراد بیلن چشم خاطر اخور یıldız و هامان نیه سرگمندی صد بلیم که در گرم خیر به سر سراسر جوان. یا مراد بیلن چه صد خاطر اخور یıldız و هامان نیه سرگمندی هر بشی مراد هر بشی. دیگر خیر مستر چبا هر بجا آزاد یا بدر خان عزیزه سب قدر پیانی جان از سر کدوری یا بدر خان عزیزه بقدر پیانی جان از سر هنرمند راشد سلوبی حسن آزاد و اکیبا میزگی هر بشی برم بدر خان هر بشی. Zakîna ji Mêrsînê sab qadra mêvanê Mêrsînê çavê pîroz ava kêdorî nêr desin sen nêrdedir. Gel sen konuş Abdullah gel sen konuş. Hocası. بله شما شبر زامه و ها چاپانه سب قدر بیگو زامه سر منه گمده همو میوانا یا بره زامه و ها چاپانه بو قدر بیگو زامه همو میوانا یا بره زامه و ها چاپانه سب قدر بیگو زامه سر منه گمده همو میوانا بیشی و ها چاپان هر بشی ارادت تجیر برا. بله شباش آزاد آتانه سب قدر که جنگ بوده نیروی هر بشی آزاد آتان بیشی بوده نیروی هر بشی. بله شباش ولیه سب قدر سر گمده حتی بده گمده شابه بگو زبا همو میبانه هر بشی ولی ریز صبح هره آهه. ده ده ده. بيجي بيالي شاد سر بيجي حضر اللي هنا مرة ست سلام بحسن نصر هر بشي. بله شبا شوالي سب قدر حوالي خوش مکتبه یعنی خیر به سر سراسر شبا هر بشی ولی هلا هلا هره. آهه. بله شبا شبا آنتانه سب قدر علی یلدز بله گوبنده اکیما لشکریا هر بشی اکیما لشکریا هر بشی بگوبنده وای عبدالله یلدز اره بابا. يا ملان ملان شان بليلو ملان يا ملان ملان شان بليلو ملان يا ملان ملان شان بليلو ملان. بله شبا شوالیه سب قدر بگو صبح همه میمانا که داری هر بشی ولی هر بشی یا من آمدی بشه خدا لشکری هر بشی. بله شبا شبا مخارب کن کن خردنا قراقاش آنسی که جنوا الرد صلاب قراقاش آنسی وای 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 هر بشی آسی پرودیسیون. يا ملاني كوبان شان بلايلو ملان يا ملاني كوبان شان بلايلو ملان يا ملاني ملان شان بلايلو ملان يا. Serabî. Böyle şabaşa olur yıldızlar. Sabotajdan amine gümende kudane leşkeriya. Gence solak ki. Redu solakı gence solak ki. Her veji. Her amra. Ha ha ha. Ayşan, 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 Ayşan'ım. Ayşan, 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 Nazan'ım. Ayşan, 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 Ayşan'ım. Ayşan, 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 Şavreşan'ım. Kodasi. Hey! شهیانان عشامتن عشانن بابتن عشامن نازانن عشان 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 عشانن عشان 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 نازانن عشان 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 عشانن عشان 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 شبر شب نازانن هلا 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 hey. ولی شما شما یونسا سب خاطر عجیبا لشکری ها سب خاطر بده گو بده همون میبالا گلم خیلی بسر جواب اشکنم بخوره این بازارو کار نکنه شما کمده برچکی ما کمره. ولی شما شما مراد بیرنن سب خاطر عجیب بازارو باطل آنیسی سب خاطر کارت باشنیسی گجوری هر بشی مراد بیرن هر بشی. Aha, are are. Vay bağlamı yavaş yavaş kuma dira. Ha ha ha. سقطرة خرقة شونسية سقطرة باتور آنسية وسقطرة ألطان آنسية كيف هر بجي بارو هر بجي سنو بني قبضي ما شاء الله كيف برحرة هولا هولا يا عربي يلا يلا. شباشا کنان افتایم سب را سر گمده حتی بنه گمده سب را زبان یا سیراج که نداری هر بجی که خوشی آتا برسی بجی که خوشی بالا مختار هر بجی. Paşa Sadık Ahmet Şerife Şah Almanya سب خود را بکن زابه کنه دوری یا صدیق احمد شریف شاه آلمانیا سب خود را بکن زابه همه مهمان که داری. سپاس هر بشی. بالحقاری سر سران و سر چوان بیجی خدا لشکری هر بش بگو. بله شباش عبدالله یلدز سب قدر سرکشه گمده کدوری یا عبدالله یلدز بقدر سر گمده حتی بله گمده هر بشی. Kenan Oktay'a Sabadra Oktay alesi kıratına varsa dori. Verci Kenan Oktay. Her bir şey. Bale Şabaşa Kenan Oktay'a Sabadra gece solaki. Şbo katre bile demedi her bir şey. Verci Kenan Oktay. Şabaşa Brezavı Muzaffer'e Sabadra Doymak ailesi Karakaş ailesi Ya Brezavı Muzaffer'e bu kadri serubini gümende hemı meyvana Disa Brezavı Muzaffer'e bu kadri Şabe bir kızını kire dönü Ya Brezavı Muzaffer'e Sabadra kelli kurt rıdı sulam Her bir şey. Sabadra memuriş Mersin'i abi. Sabadra Normal'da Batur ailesi. Her bir şey. Bele Şabaş'a yüksel binene. Sabadra Sobe Normal'dan Sobe geliyor. Her bir şey yüksel bine. Her bir şey. تنادت خادم شده نابدت چای سبه تنادت خادم شده آبا جمع قنیته درمان کدلیته آبا جمع قنیته درمان کدلیته مزاجن Başa İsmail Yıldız Sağ kadro Yıldız ailesi gelir. Her bizi İsmail Yıldız. Her bizi sargıma değil mi baba? Hey! شباش نام می‌گیره زب قدر میگو زبه همه میمارا کدایی یا بره به نام می‌گیره بو قدر میگو زبه سر بنه گمندی هر بشی نام می‌گیره هر بشی. بله شباش شبر زبه ایساش بو قدر سرمنده ادیب و ندیم شمشک و سب قدر هر شام جیهان کدایی بشه ادیب و ندیم هر بشی بشه ندیم شمشک. بله شباش یا ادیب شمشک سب قدر ادیب چیز جیهانی رضا سلام هر بسی شباش ادیب شمشک سب قدر ادیب چیز جیهانی رضا سلام هر بسی. شباش ادیب شمشک زب قدر بگو زب مرمت بگو زب همو میمانا بهش ادیب شمشک وای سرگمانی بگو من آره با تاسی چک گبرا. یا شکر گیزدی چیه سب قدر حمید خوجم جماعتاوی یا شکر گیزدی چی سب قدر حمید خوجم جماعتاوی هر بیشی. بله شما شکل قهوجی ها یا ایلهان چاجی ها سب خاطر بگو زبه همه میمانا سب بلو کدوری هر بجی ایلهان قهوجی هر بجی او بی راکیوزیز قهوجی. بله شما شکل ادیب ها سب خاطر ادیب شمشک و مختار و ککباش ها هر بجی. یالا سرگمندی بگو بچه یک ادیب. شباشا شاهین باتورن سب قدر میبانه مرسینه خیراتونه وان هر بجی شاهین باتور هر بجی. Başım her bici. Bale şabaşa Amran Altan'a Sapatlar Bencil Altan ailesi Altan ailesi. Yani bir bir. Her bici Emrah. Yalla bizi sergilendi mi demedi maşallah her maşallah kullanıyor. Sabadra gence leşkeriya o sabadra gence sulak kiri. Ser bile demedi tamam mı bana her bizi. Şabaşa şikri izleyiciye Sabadra sere güvende hatta bile güvende Sabadra Hacı Bilgiç gele diyor. Ya şikri izleyiciye bu kadar Hacı Bilgiç sergüven diyor. Her bir şikri. Beş Hacı Bilgiç her bir şey. Bale şabaşa sere güvende Hacı Bilgiç'e Sabadra bir kız sabe hemu meyman hak ediyor. Ya sere güvende Hacı Bilgiç'e سب قدر بکن سبا اینا سبا که قشنگ را مخار کرده داری. هر بشه حاجی بیلیچ بیجی جمعه سر ببنده هر بشه هلا بابا هلا ماشالله ماشالله. شباشا فاروقش بخاطر قرات aile sevgi celvat ediyor. Her bizi Faruk, her bizi. شباشا فاروقش بخاطر قره قشانیسی کرده داریم. یا فاروقش بخاطر قره قشانیسی. هر بسی فاروق، هر بسی. Şına şöyle Arre Ha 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 Kış Karabaşı Vay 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 Beşi hakkı Gidip yani çal asar Böyle sılop ya Dile huna ben raşit sılop ya o zaman Maşallah, sat maşallah, taşına kıyze. Vay vay vay. Ya Abdullah Yıldız, vay sergiledi bu hadi. Eşi Hacı Bilgiç, Ermiş. Şabas'a servet çalışan Sabadra Bopilek Ahmet Altan Uçmadı girelim. Her bizi serbest çalış, her bizi. Yallah. Bale Şabaş'a Şaban Altan'a Sabadra Khalifa Abdullah Yıldız'ı Bugubadiyavi. Ya Şaban Altan Mukadir Khalifa Abdullah Yıldız'ı Bugubadiyavi. Her bizi Şaban, her bizi.